محمود المساوي ضيف حلقة اليوم. السلام عليكم ومرحبا بك معنا. شكرا. مرحبا بك محمود، كل شيء مزيان؟ صحيح لاباس؟ صباح الحمد لله. كنتمنى كو سي باغي بور فو. الحمد لله كل شيء بخير وعلى خير. الوغ محمود، كيفاش تعلمتي البيانو؟ بالنسبه لهذا السؤال، الميول ديالي للموسيقى يعني كان عندي من الطفوله، يعني ملي كان عندي 5 سنين. كنت كنحاول نعزف عبر الاذن بعض المقاطع الموسيقيه الكلاسيكيه اللي كان الاب ديالي كيتلقى في الدار، ومن بعد من والدي اكتشفوا انه كاين واحد العلاقه قويه بيني وبين البيانو، فجاء هذا القرار ديال انهم يقيدوني في المعهد، ومن تما بدات المسيره ديالي. واخا واش خاص ضروري ان الواحد يتعلم السولفيج باش يكون ان بون بيانيست؟ وهي اي احترافيه في اي آلة موسيقيه يعني كتطلب دراسه اوليه للسولفاج، اللي هي كتعتبر لغه الموسيقى، واللي كتمكن لينا يعني نقراو لي بارتيسيون. سي فري كو كاين دي بيرسون اماتور اللي كيتعلموا غير من لي توتوريال، مي هادشي يعني كيبقى غير حلول تلقائيه. اوكي، دونك انت تعلمتي قلتي في الاول بوحدك غير بالاذن كما كنقولوا بالديشيفراج، كنتي كديشيفري ومن بعد عاد مشيتي وقريتي سولفيج. واش ديك القضيه ديال انك كديشيفري بحال قلتي ما كتغاش على لو ستيل الاكاديمي، وان النوطه خصها تكون اكزاكتومون ملعوبه في الوقيته ديالها في البلاصه ديالها؟ اكزاكتومون يعني حنا ان طون كانتربريت لو رول ديالنا سو انه نلعبوا اكزاكتومون شنو بغا لو كومبوزيتور. ما سمعناكش مزيان، عاود الى ممكن الجواب محمود. يعني قلت لك انه سي فري كو حنا الدور ديالنا ان طون كانتربريت هو نلعبوا اكزاكتومون شنو بغا لو كومبوزيتور. داكور، وغادي نسولك على لي بارتيسيون. مثلا شفناك في لي فيديو ديال الزابينغ كتشوف لا بارتيسيون وعاد كتلعبها. واش ما خاصش واحد السرعه كبيره بزاف انك تشوف تقرا تستوعب تفهم وفي نفس الوقت تطبق هذيك الحركه اللي مطلوبه منك في ديك لا بارتيسيون؟ يعني هو طبعا خاص واحد تلقائيه، يعني لا سبونتانيتي في القراءه مع العزف، وهذا كيجيب الاحترافيه والعمل المستمر. على اي حل يعني المقطوعات اللي كنلعبوا سور سان حنا كنكونوا خدمناهم بيان افون، ماشي حتى المنصه عاد اون كومونس دي شيفري. واخا كاين مثلا الا كان الفنان مغني كيضبط الصوت ديالو كيقوم بواحد التمارين صوتيه، ولكن لو بيانيست كيفاش كيتمرن؟ واش نتوما عندكم بزاف ديال لي ريبيتيسيون؟ اكزاكتومون وي بيان سور. يعني حنا مثلا ملي كيكون عندنا شي حاجه مع شي مغني اون برون لي بارتيسيون ديالنا بيان افون، اون لي ترافاي تو سول، عاد اون في دي ريبيتيسيون افيك لو شونتور، وعاد ليتاب فينال اللي هي مونتي سور سين. واخا دويلينا على هاد لي ريبيتيسيون كيفاش كيكونوا؟ مثلا كتكون جالس في الدار ولا في المعهد وعارف عندك واحد المسابقه ولا واحد لو كونسير وكتريني بالضبط على المقطوعات اللي غادي تعزف قدام الجمهور، ياك؟ اكزاكتومون. دابا هو اول حاجه ملي كيكون عندك ان بروغرام اللي خاصك توجدو، سي كو اي حاجه اول حاجه كدير سي كو تو اناليز لا بارتيسيون، يعني كتشوف داكشي كامل اللي راه مكتوب فيها الوي. عاد من بعد كتمشي الاله ديالك اللي هو بور لو كا ديال البيانو، جيساي زعما نطبق داكشي اللي اكزاكتومون اكري في البيانو. عاد من بعد ملي صافي كنضبط لا بارتي ديالي كنديروا اون ريبيتيسيون مثلا انا ولا بيرسون اللي ندوز معاه سور سين، بور بحال قلتي باش نكونوا اون سانكرونيزاسيون، ما يكونش ان ديكالاج، يكونوا لي زيدي ديالنا ميوزيكال متقاربين، باش اون غرو ميم سي اون اي بليزيور بيرسون sur scène, on a l'impression que c'est une seule personne qui va donner le show. يعني كتكون واحد une certaine synchronisation entre tous les musiciens de la scène. انت قلتي وهادشي سي غراس لا ريبيتيسيون دونسومبل. اكيد قلتي محمود انك بديتي كتهتم بالبيانو من صغرك، من 5 سنين 6 سنين، وبديتي كتعزف على البيانو من 9 سنين 10 سنين. دونك تجربه مهمه ولا براتيك مهم بزاف في اي فن وفي اي آلة موسيقيه اكيد. بغيت نسولك وتقربنا الى ممكن شويه من الظروف والكواليس ديال المسابقات لي كونكور ولي فيستيفال. شنو هما الشروط مثلا باش انا شاب بحالك ولا اي واحد مولوع ولا اي وحده مولوعه بالبيانو ولا بآلة موسيقيه واحده اخرى تشارك في المسابقات اللي كتشارك فيهم نتايا؟ هما الصراحه الشروط ديال المشاركه من شي مسابقه راه كيتبدلوا من مسابقه لاخرى، ولكن بصفه عامه يعني الشروط اللي كاينين هو انه ديجا كاين العمر، يعني ما خاصكش تكون فايت لا ليميت داج، وعاد خاصك تكون في المستوى، يعني دوك لي زوفر اللي غادي تقدم في المسابقه خاصك تكون متمكن منهم من جميع النواحي. واش مسموح بون فوس نوت مثلا وسط مسابقه كبيره؟
Bon, vous savez, l'erreur est humaine. On n'est pas des robots pour jouer, par exemple, un récital d'une heure sans même pas une fausse note. Même le jury, il comprend ça parce que lui-même, il est musicien. De toute façon, il ne juge pas vraiment sur le nombre de fausses notes faites, etc. Il juge surtout sur la qualité de l'interprétation et les qualités. Est-ce que le musicien qui est sur scène, est-ce qu'il arrive à transmettre des émotions au public ou là? Mais sinon, pour les fausses notes, ils comprennent très bien que sur scène, il y a le track, que les œuvres sont très difficiles, que c'est normal de faire quelques fausses notes. ومسموح بالارتجال شويه ديال الامبروفيزاسيون. حنا en tant qu'interprète classique الدور ديالنا هو نلعبوا القطع كيما هما مكتوبين في la partition le plus fidèlement possible. هنا d'ailleurs en parlant de fidélité, انا personnellement même les éditions que je choisis يعني المطابع اللي كنخدم بهم معروفين في السوق العالمي بلي ils reprennent exactement شنو كاين في المانuscrit du compositeur. واخا ولكن يعني محمود مثلا بالنسبه للناس اللي ما كيفهموش بزاف في لا ميوزيك كلاسيك ولا في لي كونكور ديال لو بيانو، الا كنتي انت و20 واحد اخر بالضبط كتعاودوا ديك لا سيمفوني كما خاصها تكون، فين هي لا توش سبيسيفيك ديال كل واحد؟ فين كتجلى الموهبه باش نقولوا هذا عزف نفس لا بارتيسيون احسن من هذا اللي تا هو عزف نفس لا بارتيسيون؟ Moi, tout d'abord, je vous remercie pour la question parce qu'elle est très intéressante. باش نقربكم plus من la situation, il y a comme un autre exemple. Imaginez comme quoi il y a des personnes qui vont jouer une pièce de théâtre de Molière. Il y a Khadiji, la première équipe, elle va présenter la pièce de théâtre d'une manière très plate. Elle va juste dire ce qui est écrit dans le texte de Molière, sans émotion, sans essayer de représenter les émotions ni rien du tout. Une autre équipe, elle joue avec son cœur et le public sent vraiment comme quoi elle est vraiment dans la pièce de théâtre. Est-ce qu'il n'y a pas une différence entre les deux? Oui, ça. Donc l'émotion compte. C'est exactement pareil dans la musique en fait. انك تعيش مع المقطوعه حاجه مهمه وكتساعدك باش انك تألق. Oui, il y a ça. D'une autre part, il faut avoir du beau son. Il faut pas jouer les notes comme elles sont écrites de manière très plate. Il faut une intention musicale et essayer de transmettre quelque chose de palpable au public. واخا واش البادي لانجويج اللغه ديال الجسد مهمه حتى هي؟ Pas vraiment, non. De toute façon, le radial jet c'est une chose qui spontanée, c'est pas une chose qui l'interprète qui dirait sur scène, qui essaie d'impressionner le public. وصلتي لدرجه les pianistes qui sont extraordinaires, pourtant ils sont très stables envers l'instrument, ils ne bougent même pas. D'accord. وصلتي لدرجه انك ممكن تكومبوزي؟ En fait, la composition et l'interprétation, c'est deux domaines différents, c'est deux chemins différents, donc ça va pas ensemble en fait. Je suis plus dans l'interprétation. اسمح لنا على السؤال السي محمود. Pas de souci. واخا نواصل معك. الوغ فيما يخص لي بري تبارك الله عليك، بروميي بري 2014 و2016 ديال الكونكور انترناسيونال برانسيس لاله مريم، ربحتي كذلك محمود تبارك الله عليك بري دونور ديال الكونسيرفاتوار ناسيونال دو ميوزيك دار كوريغرافيك، وبزاف ديال لي بري واحد اخرين. ربحتي كذلك لو بروميي بري تبارك الله عليك فيستيفال سيزون روس. شنو كتعني لك هذه الجوائز؟ En gros, الجوائز ça nous pousse d'aller beaucoup plus loin. Déjà parce que la confiance en soi ديالك كتطلع, parce que tu te dis comme quoi tu as travaillé, ça donne un bon résultat. Ouais, en plus ça donne, quand on remporte un prix, ça donne vraiment un grand coup de projecteur. Tu as plus de public, tu es plus visible sur, par exemple, juste avec la télé. Donc c'est ça le rôle d'y avoir des prix. قبل ما توصل لهذا المستوى العالمي تبارك الله عليك، وكنأكد انك يلاه فقط عندك 22 عام تبارك الله، شنو هما الصعوبات اللي دزتي منهم، العراقيل اللي كانوا عندك؟ وهما الصراحه ما كاينش شي صعوبات اللي كبار، بل سر في النجاح هو الجديه والمثابره والعمل المستمر، وكاين حتى لو كوتي انكادرمون، خصنا نكونوا اونتر دو تري بون مان. واخا واش مساله امكانيات انك ممكن تكمل في العزف على البيانو، علما مثلا انه بيانو حسب ما كنعرف انايا كيبدا ابتداء من 10000 درهم 15000 درهم الثمن ديالو؟ Vous savez, il y a des musiciens qui ont une renommée internationale alors qu'ils n'ont même pas de piano chez eux. Donc les moyens n'ont jamais été un frein pour la réussite. Par exemple, à Naresbach, j'étais en train de travailler à l'Institut français de Rabat sur leur piano. Vous voyez ce que je veux dire? Même si on n'a pas les moyens d'avoir son propre piano chez soi, on peut se débrouiller pour trouver des pianos ailleurs et travailler. واخا مي الا بغينا نتمرنوا ونترينيو مزيان، من الاحسن يكون عندنا ولا يكون عندنا في المتناول.
ومن الاحسن يكون عندنا مي باغ اكزومبل غير هذه الفتره اللي خديت فيها لا ماجوريتي دي بري راه جابيتي à Rabat parce que on était toujours fait les études en présentiel donc j'habitais à l'internat et j'avais même pas de piano chez moi à l'internat donc à chaque fois je partais quelque part pour travailler pourtant j'ai remporté plein de prix. واخا انت كشاب تبارك الله عليك محمود المساوي، واش كظن انه كاين واحد المزج ممكن بين مثلا سكو تو في نتايا مثلا دوبوسي باك بيتهوفن و ال جراندي توتو وينزا وشباب اخرين؟ قاطع الخط. C'est un peu compliqué parce que c'est des styles complètement différents. ياك صعيب نميكسيو بيناتهم. Ouais, ça parce qu'il y a des trucs qui sont difficiles à mélanger. La musique classique avec la musique populaire, c'est un peu difficile. واخا ديجا دارت على المستوى العالمي شويه مثلا جاز مع قناوه ايتترا. Là, ça peut se digérer, mais parce que déjà, comme je vous l'avais dit, la musique classique, on est obligé de rester carré en manuscrit, ce que veut le compositeur. Vous voyez, ce qui fait déjà en restant carré à ce que veut le compositeur et trouver un truc, par exemple en musique populaire, qui va aller avec, c'est compliqué. تعلمتي محمود accorder le piano ولا مازال؟ C'est un domaine de savoir qui est différent, en fait. C'est vrai que les autres instrumentistes, par exemple les guitaristes, les violonistes, etc., ils peuvent accorder leur propre instrument, mais pour nous les pianistes, c'est pas le cas. حيت مهنه بوحده وتحيه جوستومون لهذه المهنه ديال الاكوردور دو بيانو اللي هي مهنه عريقه في المغرب. Je profite pour faire un clin d'œil à M. Chikhaoui. C'est le seul accordeur de piano qui est disponible au Maroc. Et j'espère qu'il y en aura beaucoup prochainement. Mais pour l'instant, c'est celui que je rencontre à chaque fois que je suis sur scène. شنو كتوجد لينا مستقبلا؟ واش عندك مسابقات ولا دي فيستيفال جايين في الطريق؟ عندي la semaine prochaine par exemple un concert privé, j'ai d'autres concerts inchallah, j'espère qu'ils verront le jour au Maroc, mais pour l'étranger avec la période de Covid, c'est un peu compliqué de trouver des concerts ailleurs. Rapidement محمود كيقولوا ان البيانو موسيقى ولا آلة موسيقية نخبوية شوية إليتيست، شنو كتجاوبهم؟ باردون شوية؟ نخبوية إليتيست. وهذا غير صحيح، يعني الانصات والعزف هما فن راقي اللي ما عندهم حتى شي علاقه بالمستوى الاجتماعي، ولكن عندهم علاقه بالذوق الفني. هو سي فري كيف ما قلت قبيلات كوم اكتساب الالاف منزل سا دوموند ان بو دو مويان سورتو سي اون شيرش ا فوار سورتو سي اون شيرش ا فوار ان بيانو هكا لا ميزون، مي ماشي ضروري يكون عندنا. دونك يعني لا ميوزيك كلاسيك المهم بور مون كا لو بيانو راهي لي في بور توت كاتيجوري سوسيال، في متناول الجميع وخاصه تكون في متناول الجميع. شكرا لك بزاف محمود. اكزاكتومون، شكرا. كان محمود المساوي ضيف حلقة اليوم، شكرا لكم على حسن المتابعة.